سلام زخبركم تخطتلتي إيرتران بابليك ميديا نلوم عربي 10 ميازيا 2026 زدالنا يمزيناتات حيزنا لكم قريبنا لنا بقدامنا أرقستاتو وجلها قدف وانان تقطت أرنا بزيبولو تقطت هاجر يقوح إسرائيل ليبانوسن نابهوت وسق أتتاو زاتك قربا نتانياهو تقويعو دونالد ترامب داغماي نإيران أتنققو أفرتنياتات ناسا تلقو أمزازيموم نام مدري من لو سمهلاوم تقليتو أرستال زيني إخوم كتكتطل تسأنيحكم كبرا سمعتنا زرزراتو كقصليو سناي مكتال قجل هقدف أبستفلالي كورنعات هاجرنا زلو معدنات تقوطات أرن تحتاتنا تنزي بلو يقوحقوحون بسوري شوط أنكم زلو تفليتو قجل هقدف أبستفلالي كورنعات هاجرنا زلو معدنات تقوطات أرن تحتاتنا تنزي بلو يقوحقوحون بسوري شوط أنكم زلو تفليتو أبستفلالي كرس مريتن ماياتن إيرترا ببعينوتومن ببزحومن برك الزخون معدنات وكانتلو زاقيت أمم حياش من نوابرو هزبنا أيو علن انتغنا قجل هقدف أبزا حلف عمتات استفلالي كوبانيتات وطأ بمعدام سفيح نايده ساسن كوعتان فقاد بمهاب متأنو زيت فلتأ زيت تأري معدنات كم استحفسن كم استشتأن مجتاتنا كاب إيرترا حبيروم قجل هقدف نت معدنات أو ودبات عن عسبن أم مراخب صعينو نابنو سوط رايزك أطاط أورو هاجرن كوبانيان بمشات مليونات دولار أتاو كم زرخبن هزب إيرترا بتأميون بعرقن أم محفودا والكسبات يأتيو أم مسرح كوعتان نوت أمل آخن مشات أنو الأملاق إسياس حلافيك أطباو قديات هقدف حاقوس قبره واتكشان قالوت والسناتن أمونات سباتن ترايوم زفلتوو نايولك أملاق إسياس كأند أمونات المقابريان لعلوات أزست سراويتن بيت سبومن بهلاون سبورتاون قديات حلفتي هاقرا ودحنت بستفلالي ميلا أم مزماتن محبان هابت هزب إيرترا توافيروم أو وشت إيرتران أو وزان نقداو تقالات كمزلوم مستيرايكونن قجل هقدف بقلت كاميتي درار تقادلتي معكن حدر ساماتات متأوري أكل سنكلان كينات مدبات لمعاتن كالا أسماتن بمتأماق كابهز بناز من زعون زدناقرون مليونات جنزبن أوارقن بمستير أبناي وطا بانكتات حساب كم زحبقو قدم لومي أمربب حبريتا ويكيليكس تقالعو خمز نبرا يذكر أب هاجرات جابان سعود عرب روسيا إمارات تشاينا زلوا أب هنساتات بانديرا إيرترا زنبل بلا سماويان إمباستاتن قنصلاو قدياتن قجل هقدف عند سرحن مسجار زي حقاو جنزب النبرتن نحاسوتن بسم والك أساباتن حساب مخفاتيو منيستر فاينانس نبر أتو برهانة أبره مخنيات مأسريون أم حير هيواتو محلافون بزي أفلطو اتنسو بحلاف نزم أكلو منيستر فاينانس كي تواسألون كي تقوصات أرون مزوارن مشت أم عدناتن بمقوام تكلاوي أسرار حنقولت إنتن كهلون سلازحتتيو قجل هقدف نتزحرس لو معمريتن مقهج أني هزب منتقلون كاب عادتاتهم أمزابيلو زكايدو كوعتان محزائن أبكلا كبابي هيوات ساب تريتن انساتاتن عنواتن تأقمت عنان كم زخون إرتراوان سوميات عنا سكفتو كقالتو تاني حميوم كم ذكر قجل هقدف سعود عربني إماراتن نتأبي من زكايدو أزنا براكينات نمسلات وتهدراو مع عسكر بمهابني إرتراوان بهير عفار كام مقفاف عسان مقراي بحريا وفريات بحرن بمقل كالن بمم الزبالن عددا سدتن دخنتن كم زخونو غير وميو أزبو قجل هقدف أبلعلت أقاتات نازفت أمزلو زمتان سرق اندما كالي مصناتن مسقاين هزب إيرتراوي أبزهالو ويهالو قجل هقدف زفت مازلو سرق انمد نقارن كقالعون زملكوتو أكال كحبرن يقباء إسرائيل ليبانوسن نابهوت وزق أتتاوزة كقربا نتانياهو تقويعو قداي منيستر إسرائيل بنجامين نتانياهو هاجرو إسرائيل مس ليبانوس هصوص أتتاوزة كجمر نخابينا منيستراتو هصوص تأزاز كم زهبة تقليتو قداي منيستر نتانياهو بقانق هاجرو أبناي إكس حسابو أبزرقو حط صحف كاب ليبانوس بتدقاقامي نزات زبلت أوعيتي قربو لمهلا وستغاس أخوينو نتكاب ليبانوس تقربو لزولو تدقاقامت أوعيت بمقبال نكابينا منيستراتو كاب تمالأت حيزوك أتتاوزة كجمر كم زحبريو أفليتو زركاب
ምስ ሊባኖስ ዝግበር ቀጥታዊ ዘተ ንዕጦ ጉጅለ ህዝቦላህ ዕጥቁ ፍቲሕካ ኣብ መንጎ ሊባኖስን እስራኤልን ሰላማዊ ርክባት ንምምስራት ዝዓለመ ከም ዝኾነ ቀዳማይ ሚኒስትር ናታንያሁ ዝገለጸ ኮይኑ ፕሬዚዳንት ሊባኖስ ጆሴፉን ብወገኑ እቲ እንኳ ፍታሕ ኣብ መንጎ እስራኤልን ሊባኖስን ቀጥታዊ ዘተ ብምክያድ ስምምዕ ምቁራጽ ተኹሲ ምግባር እዩ ክብል እዩ ኣብቲ ቅድሚ ናታንያሁ ዝዘርግሖ ናይ ኤክስ ሓበሬትኡ ጠቒሱ ዝርከብ። ሚኒስተር ማሕበራዊ ጉዳያት ሊባኖስ ሓኒን ሰይድ ንቢቢሲ ኣብ ዝሃበቶ ሓበሬታ ሊባኖስ ብዛዕባ ስምምዕ ምቁራጽ ተኹሲ ንኽትዛተ ኣብቲ መኣዲ ዘተ ቦታ ክህልዋ ኣገዳሲ ምዃኑ ዝገለጸት ኮይና መንግስቲ ሊባኖስ ተኹሲ ደው ንምባል ብቐጥታ ክዘራረብ ኣገዳሲ ምዃኑ እያ ትገልጽ። እታ ሊባኖሳዊት ሚኒስተር ነዚ ዝገለጸት ድሕርቲ እስራኤል ኣብ ቤይሩት ዘካየዶ ተኸታታሊ ደብዳብ ነፈርቲ ኮይኑ ብቐጥታዊ ዘተ ዘላቒ ስምምዕ ምቁራጽ ተጻብኦ ክብጻሕ ድሌት ከም ዘለዋ እኳ እንተገለጸት ትማሊ ረቡዕ እስራኤል ኣብ ቤይሩት ዘካየደቶ ደብዳብ ግን ከቢድ ጥሕሰት ብምባል ከም እትገልጾን ነቲ መጥቃዕቲ ዝምልከት ጥርዓን ናብ ባይቶ ጸጥታ ሕቡራት ሃገራት ክለኣኽ ምዃኑን እያ ሓቢራ። እስራኤል ትማሊ ረቡዕ ኣብ ዘካየደቶ መጥቃዕቲ ኣብ ውሽጢ 10 ደቓይቕ ጥራሕ ልዕሊ 100 እዝታትን ወተሃደራዊ ቦታታትን ህዝቦላህ ብምውቃዕ ድሕሪ ተኣጋር ሰራዊት ናብ ሊባኖስ ዝወፈረሉ ግዜ ንመጀመርታ ግዜ ዝዓበየ መጥቃዕቲ ኣየር ምፍጻማ ዝጠቐሰት ኮይና ይኹን እምበር በቲ መጥቃዕቲ ልዕሊ 200 ንጹሃን ዜጋታት ከም ዝተቐትሉ እዩ ዝንገር። ሚኒስትሪ ጥዕና ሊባኖስ ብውሕዱ 182 ሰባት ከም ዝሞቱን እቲ ቁጽሪ እውን ክውስኽ ከም ዝኽእልን ዝገለጸ ኮይኑ እቲ ሚኒስተር ወሲኹ በቲ መጥቃዕቲ 890 ሰባት ቆሲሎም ምህላዎምን ከቢድ ሓደጋ ከም ዘውረደን እዩ ወሲኹ ዘበርህ። ዶናልድ ትራምፕ ዳግማይ ንኢራን ኣጠንቂቑ። ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኢራን ተበፂሑን ዘሎ ስምምዕ ሙሉእ ብሙሉእ እንተዘይተማእዚዛ ዝኾነ ወዲ ሰብ ካብ ዝረኣዮ ንላዕሊ ዝዓበየን ዝኸበደን መጥቃዕቲ ክበፅሓ ምዃኑ ብመንገዲ ውልቃዊ ማሕበራዊ መራኸቢታት ትሩዝ ኣቢሉ ኣብ ዝዘርግሖ ሓበሬታ ኣጠንቂቑ። እቲ ፕሬዚደንት ውልቃዊ ዋንነቱ ኣብ ዝኾነ ትሩዝ ኣብ ዘቐመጦ ጽሑፍ እቲ ዝስዕብ መጥቃዕቲ ዝኾነ ሰብ ካብ ዝረኣዮ መጥቃዕቲ ንላዕሊ ዝዓበየን ዝኸበደን ክኸውን እዩ ክብል ዘጠንቀቐ ኮይኑ ቃላት እቲ ፕሬዚደንት ነቲ ተስፋ ዝሃበ ኩነታት ምቁራጽ ተጻብኦ ተወሳኺ ዕንቅፋት ክኾነ ከም ዝኽእል እዩ ዝግመት። ትራምፕ ወሲኹ ኩለን መራኸብ ነፈርቲ ውግእን ኣጋር ሰራዊትን ኣሜሪካ ንተወሳኺ ስርሒት ድልው ምህላው ዝሓበረ ኮይኑ ንኽልተ ሳምንታት ዝጸንሕ ናይ ምቁራጽ ተጻብኦ ስምምዓት እንተዘይተተግቢሩ ናብ ቀጥታዊ ስጉምቲ ከኣቱ ምዃኑ እዩ ዝእመት። ትማሊ ረቡዕ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ተኹሲ ደው ናይ ምባል ስምምዕ ከም ዝተበጽሐ ዝዝከር ኮይኑ ይኹን እምበር እስራኤል ኣብ ሊባኖስ ተኸታታሊ መጥቃዕቲ ነፈርቲ ድሕሪ ምክያዳ ኢራን ንመጻቦ ሆርሙዝ ዳግማይ ከም ዝዓፀወቶ ኣይርስዕን። ብዘይካዚ ትራምፕ ኢራን ነቲ ስምምዕ ተግባራዊ ንምግባሩ ክሳብ ዘይተቐረበት ሰራዊት ኣሜሪካ ካብቲ ዞባ ክወፅእ ኣይኮነን ዝበለ ኮይኑ ኢራን ነቲ ናይ 2 ሳምንታት ስምምዕ እንተዘይተማእዚዛ ክትጻወሮ ዘይትኽእል መጥቃዕቲ ከም ዝወርዳዩ ገሊጹ ዝርከብ። ጠፈርተኛታት ናሳ ተልእኾኦም ዛዚሞም ናብ ምድሪ ይምለሱ ምህላዎም ተገሊጹ። ኣብ ዙርያ ወርሒ ዝቐነዩን ተልእኾኦም ዛዚሞም ናብ መሬት ኣብ ምምላስ ዝርከቡን ጠፈርተኛታት ዳግማዊት ኣርተሚስ ናብ ምድሪ ኣብ ኣጋ ምምላሶም ሓያሎ ተወሰኽቲ ኣሰኣልን ብዙሕ ተወሳኺ መጽናዕታዊ ሓበሬታን ሒዞም ናብ መሬት ክወርዱ ምዃኖም እዩ ተገሊጹ። እቶም ኦሬን ኣብ እትበሃል መንኮርኮር ዝቐነዩ 4 ጠፈርተኛታት ኣብ ዙርያ ወርሒ ዝነበሮም ዳህሳሳዊ ተልእኾ ዛዚሞም ሎሚ ዓርቢ ረፋድ ኣብ ገማግም ባሕሪ ሳንዲያጎ ክወርዱ ተጽቢት ዝግበር ኮይኑ ኣብ ኣጋ ምምላሶም ዝተወስደ ኣሰኣልን መጽናዕታዊ ሓበሬታን ብዙሕ ተጽቢት ከም ዝግበረሉ እዩ ዝንገር። ፓይሎት ናይ ተልእኾ ዝኾነ ቪክቶር ግሎቨር ኣብ ጠፈር ኮይኑ ንማዕከናት ዜና ኣብ ዝሃቦ መግለጺ ጠፈርተኛታት ዳግማዊት ኣርተሚስ ዝረኣይዎ ዘበለ ኩሉ ንዓለም ንምንጋር ተሃንጢዮም ምህላዎም ዝገለጸ ኮይኑ ብዛዕባ ናብ መሬት ዝምለሱሉ እዋን ምስ ተሓተ ይምለሱ ምህላዎም እውን ወሲኹ ዘሕበር። ድሮ ሪኢኹሞ ከም ዘለኹም ብዙሕ ዳታ ኣቐሚጥና ኣለና ይኹን እምበር ብዙሕ ጽቡቕ ነገራት እውን ሒዝናዮ ንመጽእ ኣለና ዝበለት ኣብራሪ ዝተሰነደ ብዙሕ ተወሳኺ ኣሰኣልን ብዙሕ ተወሳኺ ዛንታታትን ምህላው ብምጥቃስ ዓለም ንምምላሶም ብሃንቀውታ ክጽበዩ ዝገለጽ። ኣብ ዝሓለፈ ሰሙን ናብ ዙርያ ወርሒ ዝተላእከት ዳግማዊት ኣርተሚስ ካብ መሬት ዝነውሐ ዝተጓዓዘት መንኮርኮር ከም እትኸውን ክግለጽ ምጽንሑ ዝፍለጥ ኮይኑ ከም ውጽኢቱ ነቲ ብኣፖሎ 13 ተታሒዙ ዝጸንሐ ክብረ ወሰን ብ400,000 ኪሎ ሜትር ብምስባር ታሪኽ ሰሪሓ ምህላዋ እዩ መዝገብ ሓበሬታ ናሳ ዘረድእ። ዕለታዊ ዜናታት ኤርትራያን ፓብሊክ ሚድያ ኣብዚ ፍጻም ምክትታልኩም ኣዝና ነመስግን። ሰላም